السلام عليكم. تمرين رقم 2 حول le calcul des développements limités. Cette fois-ci, on va faire les opérations sur les développements limités. يعني في هذا التمرين هذا وفي هذا الفيديو هذا غادي نحاولوا نعطيو des astuces حول العمليات على les développements limités. غناخدو جوج الأسئلة. السؤال الأول كيتعلق بلاديسيون. La première question concerne l'addition de deux développements limités et la deuxième sur la soustraction de deux ou bien la différence de deux fonctions. إذن أولا كنقول دائما كنعاودها أنني هذا راه ماشي درس. يعني الدرس راه كيكون عنده القوام ديالو، يعني كيكونوا دي ديفينيسيون دي تhéorèmes دي démonstrations دي théorèmes دي remarques دي exemples et des contre-exemples etc etc. هادشي انا اللي كنعطي ما هو الا تقنيات بسيطه جدا باش نبسطوا هذا المفهوم هذا ديال لي ديفلوبمون ليميتي. ما عندي حتى شي علاقه بالدرس، لان هنا الدرس يمكن لك ترجع للدرس ديالك وتشوف الخصائص وتشوف لي ديفينيسيون الى اخر ذلك. اذا غنبداو بالتمرين الاول او السؤال الاول. calculer le développement limité à l'ordre 3 الى الرتبه 3 au voisinage de 0 de cette fonction. هاد لا فونكسيون هاد qui a x associé log népérien de 1 plus x plus sinus x. Deuxième question, calculer le développement limité à l'ordre 4 au voisinage de 0 de cette fonction qui a x associé cos x moins exponentielle x. إذن يمكن لكم ترجعوا للفيديوهات السابقة أن développement limité ديال واحد لا فونكسيون اللي كتكون ان فوا ديريفابل، يعني كتكون ديريفابل على القدر اللي أنا باغي. إذن هنا شفنا كيفاش كنحسبوا الديفلوبمون ليميتي، يعني كنحسبوه بطريقه او باستعمال لا فورمول دو تايلور يونغ. يعني كنبداو كنحسبوا لي ديريفي بروميير دوزيام تروازيام كاتريام، المشتقه الخامسه والسادسه والسابعه على حسب لوردر اللي طالبين منا. كان عندنا لوردر مثلا 6، خاصني نبقى نحسب لي ديريفي حتى ل 6 تاع لا ديريفي نيميرو 6. كان عندنا مثلا ديفلوبمون الوغ مثلا 8، غنبقى غادي وكنحسب لي ديريفي جيسكا لا ديريفي نيميرو 8. اذا هنا هادشي كيكون شويه صعيب بزاف، يعني سورتو لا كانوا لي فونكسيون ماشي بحال هادو راه سون دي فونكسيون بساط، يعني بسيطين جدا. سورتو لا فونكسيون اكسبونونسييل اي لا فونكسيون كوسينوس اي سينوس، هادو لي ديريفي ديالهم كيكونوا سكسيسيف، كيكونوا ساهلين بحال هادي لي ديريفي ديالها سكسيسيف هي نفسها. وهادو تا هما راه يمكن ليا نحسب ليهم لي ديريفي ديالهم حتى لوردر اللي بغيت. اللوغاريتم هادي يعني ابتداء من لوردر 2 لا ديريفي دوردر 2 كيبقى غادي وكيصعب. لا ديريفي نيميرو 3 كتصعب شويه، نيميرو 4 كتصعب شويه، نيميرو 5 نيميرو 6 غادي وكتصعب وكتصعب. اذا هذا ماشي براتيك، سوسي سو ني با براتيك. اذا حنا غادي نشوفوا اون براتيك كيفاش نحسبوا لو ديفلوبمون ليميتي ديال لا سوم، ها هي المجموع دو دو فونكسيون. لا بروميير فونكسيون هي log de 1 plus x، لا دوزيام هي سينوس x. هنا تاني الفرق ديال دالتين، الاولى هي كوسينوس والثانيه هي الاكسبونونسيال. اذا هنا التقنيه بسيطه جدا. لي ديفلوبمون ليميتي جابوا لينا لي زوبيراسيون، يعني العمليات على لي ديفلوبمون ليميتي. غادي نقول لكم من الان فصاعدا الخصائص يمكن لك تمشي تشوفهم، راهم مدروسين في الدرس ومكتوبين في الدرس. اذا هنا لاديسيون كيقول لك يمكن لك تجمع دو ديفلوبمون ليميتي عندهم لو ميم اوردر au voisinage d'un point donné. اذا هنا لوردر 3 بغيت هنايا لا سوم هنا، اذا خاصني نحسب الديفلوبمون ليميتي ديال لا فونكسيون
اللوغاريتم نيبيريان دو 1 بلس إكس حتى اللوغدغ 3 وهذه حتى هي حتى اللوغدغ 3 ونجمع. كذلك هنا لوغدغ 4 نحسب الكوسينوس حتى اللوغدغ 4 والإكسبونونسيال حتى اللوغدغ 4 وندير الطرح. علاش؟ لأن الطرح لأن ديفلوبمون ليميتي لافونتاج ديالو هو كيعطينا واحد لا فونكسيون على شكل ان بولينوم، ولي بولينوم هما أسهل شيء رياضي اللي كنجمعوه ونطرحوه ونقسموه ونضربوه في بعضياته إلى آخره. إذا هنا غادي نشوف لاديسيون، غنوريكم لاديسيون كيفاش كنديرو ليها، لا سوستراكسيون، من بعد غنشوفو الضرب والقسم. إذا هنا غنبداو بالتمرين الأول أو السؤال الأول، ديفلوبمون ليميتي أ لوردغ 3 أو فوازيناج دو زيرو ديال هاد لا فونكسيون هادي اللي هي عبارة عن مجموع. إذا غنحسبو الديفلوبمون ليميتي ديال لوغ نيبيريان دو 1 بلس إكس أ لوردغ 3 أو فوازيناج دو زيرو، وهادي حتى هي أ لوردغ 3 أو فوازيناج دو زيرو، وغنجمع كما سترى. إذا أولا غنمشيو للسؤال الأول. Premièrement, le logarithme népérien de 1 plus x est égal au voisinage de 0. راه شفناه في التمرين السابق أو المثال السابق حسبناه حتى الاثنان. يمكن لك تزيد وتحسب لا ديريفي نيميرو 3 وغتلقى log de 1 plus x au voisinage de 0 est égal à x moins x carré sur 2, x moins x carré sur 2, plus x au cube sur 3, jusqu'à l'ordre 3, plus un petit o de x au cube. Sinus x تهي au voisinage de 0 égale، حسبناها من قبل، هي x moins x au cube sur 3 factoriel, c'est-à-dire 2, 3 fois 2 fois 1 sur 6. صافي نوقف نحبس، plus un petit o de x au cube. إذا هنا اللوغاريتم نيبيريان دو 1 بلس x راه هنا راه متساوية، هادي راه ماشي إيكيفالونس. ليكيفالونس هي اللي ما عندناش الحق نجمعو ولا نطرحو. هنا عندي الحق نجمع لأن هادي متساوية وهادي متساوية. Puisque ce sont deux égalités, donc je peux les ajouter membre à membre. Donc j'obtiens donc par addition log népérien de 1 plus x plus sinus x est égal au voisinage de 0. ونجمعهم طرف طرف، x moins x au carré sur 2 plus x au cube sur 3 plus un petit o de x au cube. هذه شنية؟ هذه راه اللوغاريتم دو 1 بلس x، عوضتها بلس سينوس x تاهي غنعوضها x moins x au cube sur 6 plus un petit o de x au cube. نزول الأقواس égal au voisinage de 0. Alors je supprime les parenthèses, donc ça me donne x moins x carré sur 2 plus x au cube sur 3 plus un petit o de x au cube plus x moins x au cube sur 6 plus un petit o de x au cube. D'abord غنختزل ما يمكن اختزاله. Maintenant je peux simplifier tout ce qu'on peut simplifier. Alors il n'y a pas beaucoup de simplification ici, donc ça donne égal au voisinage de 0. Alors il n'y a pas de terme constant, donc x plus x, x plus x c'est 2x
les x au carré. Il n'y a qu'un seul terme en x carré هو هذا celui-là. بحال إلا كنحسب في لي بولينوم راه هذا راه c'est un polynôme. هاد لا بارتي برينسيبال هادي c'est un polynôme. Donc 2x moins x carré sur 2 ici x au cube sur 3 moins x au cube sur 6. Je réduis au même dénominateur. نضربها في 2 باش تولي 6. 2 إذا 2 x au cube moins x au cube, ça fait x au cube sur 6 plus x au cube sur 6. احنا وصلنا لهذيك القضية اللي كنت قلت لكم فيما سبق. هذا un petit o de x au cube plus un petit o de x au cube, un petit o de f qui m'a قلت les astuces, plus un autre petit o devant f est égal à un petit o, un autre petit o de f. هذا c'est un astuce شفناه فيما سبق. إذا هاد لاستيس هذا ما عرفتش الرقم ديالو بالضبط، يمكن لك ترجع للفيديوهات السابقة. إذا المهم هنايا غيعطينا بلس un petit o de x au cube. Et voilà donc log népérien, développement à l'ordre 3 de log népérien de 1 plus x plus sinus x égale. ما التجأت للديريفي ولا حتى شي حاجة، استعملت غير لي ديفلوبمون ليميتي اللي شفناهم سابقا. إذا هنا غادي نأطر هاد النتيجة هادي. غنمشي للسؤال الثاني دوزيامون. شوفوا دابا الطرح. ديفلوبمون ليميتي الأول اللي عندنا هو ماذا؟ كوسينوس إكس. كوسينوس إكس قلنا à l'ordre combien؟ voisinage de 0 à l'ordre 4. Donc déjà حسبناه à l'ordre 4. C'est combien? C'est 1 moins x carré. 1 moins x carré sur 2 factoriel, c'est-à-dire 2, plus x4 sur 4 factoriel. 4 factoriel égale à 4 fois 3 fois 2 fois 1. 12 fois 2, ça fait 24 sur 24. Plus un petit o de x4. هذا un petit o de x4 de f راحنا تحدثنا عليه في الفيديوهات السابقة، يمكن لك ترجع ليهم وتشوفوا. هذا بالنسبة للكوسينوس. بالنسبة للإكسبونونسيال هي راه درناها كمثال من قبل في الفيديو السابق. Exponentielle x au voisinage de 0 est égal à 1 plus 1 plus x plus x carré sur 2 factoriel ou bien factoriel 2 plus x au cube sur factoriel 3. Factoriel 3 c'est combien? C'est 6. Factoriel 2 c'est 2 plus x4 sur factoriel 4 c'est 24. Ça fait, je m'arrête, plus un petit o de x4. Je passe maintenant à la différence. Cosinus x, donc cosinus x moins exponentielle x est égal au voisinage de 0. Alors je fais la différence maintenant.
Alors la différence, ça donne, sans écrire, alors je calcule directement. Alors 1 moins 1, ça donne 0. Donc moins x. Alors le x ici, moins x carré, moins x carré sur 2, moins x carré sur 2, ça fait moins 2x carré sur 2, ça fait moins x carré. L'ordre 3, moins x au cube sur 6. Et x4 sur 24 moins x4 sur 24. Ceci s'annule. هذه mais plus un petit o de x4, le premier, celui-là, moins celui-là, moins un autre petit o de x4. Un astuce déjà connu, تكلمت عليه, وهو un petit o de f moins cette fois-ci un autre petit o de f est égal à un petit o, un troisième petit o de f. Donc ceci, ça donne un petit o de x4. Donc le dernier, le résultat final, c'est cosinus x moins exponentielle x est égal au voisinage de 0 à moins x carré moins x au cube sur 6 plus un petit o de x à la puissance 4. Alors, remarquez bien ici que le terme en x4, le coefficient ديالو est nul. هنايا من بعد هاد moins x au cube sur 6 راه كاين plus 0 fois x4. Donc, remarquez bien ceci. نقول ربما علاش حنا طالبين à l'ordre 4 وكتبنا هنايا un petit o de x4 وهنا عندنا x au cube sur 6 x au cube, un terme en x au cube. Alors le terme en x4, يعني le coefficient ديالو est égal à 0, est nul. La même chose ici non, il n'y a pas de problème ici, on a un terme en x cube et ici c'est déjà en x cube. Donc هكذا أكون قد أنهيت هذا التمرين البسيط جدا، ومن بعد غندوزو لعملية الضرب ديال لي ديفلوبمون ليميتي وعملية القسمة، وغنشوفو لي زاستيس كومون calculer le produit de deux développements limités ou bien le développement limité d'une fonction écrite sous forme de produit et d'une fonction écrite sous forme d'un quotient. Donc, إلى اللقاء في فرصة أخرى بحول الله. لا تبخلوا بالمشاركة في القناة وتفعيل الجرس كي تتوصلوا دائما بالجديد والمفيد.